اماں، تلوار ݙے میں پہرا ݙیواں۔ اس ویلے دا میں ویݨ پڑھݨ لڳا۔ چاچا، جدوں میں ویݨ لکھیا نا جی سائیں، منبر تے پڑھݨ توں پہلے کئی دن میں گݙی اچ پڑھ کے آپ روندا رہیا۔ رسیاں والے ہتھاں دی مہر ہے۔ پارہ شروع ہویا، پارہ شروع ہویا۔ 18 بھراواں دی بھیݨ دا پارہ۔ بی بی پاک نے پارہ ݙتا ہے جی؟ جی؟ اے جیڑھے بچے ماواں دی آغوش اچ ہن، انہاں نوں وی پتہ ہے ساݙی سیݨ پارہ ݙتا ہے۔ جتھے سورج چڑھدا ہے تے جتھے لہندا ہے، اتھوں تک ماتم ہویا ہے اس تیرے نوکر دے لفظ تے۔ بی بی the واسطہ، میرا لفظ سݨنا، قبر دیاں کندھاں تک علی دے پتراں پارہ ݙتا، علی دیاں دھیاں نہ ستیاں۔ علی دے پتراں پارہ ݙتا، علی دیاں دھیاں نہ ستیاں۔ جدوں علی دی دھی ترٹی ہوئی تلوار نال پارہ ݙتا، علی دے سارے پتر دریا دی مݨ۔ بڑے وݙے جگر دا مالک ہے، جیندا ہتھ سینے تے نہیں آیا۔ پارہ شروع ہو ڳیا۔ دور توں گھوڑا سوار نظر آئے۔ قبلہ، میرا کسے ذاکر تے اعتراض نہیں، کسے تے اٹیک نہیں، پر میں کدی نہیں پڑھیا جو بی بی پہچاݨیا نہ ہووے۔ بی بی آکھیا ہووے، اماں فضہ پتہ کر لٹݨ والا کون ہے؟ نہ بابا، جنہوں علی جیسا عالم عالمہ تسلیم کرے، اس بی بی the ناں ہے عالیہ۔ اپݨے پیو دی اک اک ادا توں واقف ہئی دھی علی دی۔ تمہید ختم، مصائب شروع۔ جیڑھے ویلے میری سیݨ نوں پتہ لڳا ہے جو سامݨے میرا بابا آ ڳیا ہے، او بھکر آلیا، زندگی اچ پہلی واری اس طریقے نال بی بی آہدن، چن چھپ جا، میں پیکے ملݨ آندے پئے۔ بی بی آہدن، برقع کوئی نہیں، بابا ملݨ آئے، ماتم کرنا۔ اللہ دی قسم ہے، میری سیݨ دوویں ہتھ سر تے رکھے نے، پیو دے پاسے کنڈ کر کے بی بی آہدن، وے بابا مک ماݨ ڳئے وچ جنگلاں دے، آ ویکھ میں کلی رہ ڳئی۔ یا حسین! حوصلہ، حوصلہ جوانی ماݨے، حوصلہ۔ نوکر ہاں جی، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ 18 بھراواں دی بھیݨ پئی آہدی ہے، مک ماݨ ڳئے وچ جنگلاں دے، آ ویکھ میں کلی رہ ڳئی آں، میری ماں دیاں نونہاں زخمی، چپ کر کے خاک تے۔ اللہ مان۔ حوصلہ، حوصلہ۔ کرن تیاری ماتم دی، جنہاں گھر تک روݨا ہے جی، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جیندے پہرے دار دا نام عباس آ، اڄ او پئی آہدی ہے، مک ماݨ ڳئے وچ جنگلاں دے۔ ہائے۔ ہائے۔ چلو، نیت کے آئے ہو، تہاݙا ماتم تے دل ہے، تہاݙا پرسے تے دل ہے، مصائب دے ماحول پتہ لڳا۔ اچھا، ایہو بھلا میں تہاݙا نوکر ہاں۔ بی بی آہدن، وے بابا مک ماݨ ڳئے وچ جنگلاں دے، آ ویکھ میں کلی رہ ڳئی آں، میری ماں دیاں نونہاں زخمی، چپ کر کے خاک تے۔ ٻہہ ڳئیاں۔ عباس تے اکبر دے قاتل میری نسل مکا کے ہسدے۔ بھکر نہیں اشارہ سمجھے گا، کون سمجھے گا؟ سامݨے بابا، کجھ قدماں تے دھی۔ بی بی آہدن، بابا، او میرا نبیاں دا مشکل کشا بابا۔ بابا، تساں آوݨ دی تکلیف کیوں کیتی ہے؟ کل میں تہاݙے کولوں جو لنگھݨا۔ میرا سلام ہے جیں ماتم کیتا ہے۔ میرا سلام ہے جیں ہتھ سینے تے آئے۔ فرمایا، اللہ دی توحید، نبیاں دی نبوت، اپݨی ولایت دی طرفوں تیرے حوصلے نوں سلام کرݨ آیاں۔ او میری حوصلے چ پتراں توں ودھ دھی، او برقع لٹا کے پیکی پڳ بچاوݨ والی دھی۔ دو پتر مرا کے محشر تک پیکی نسل بچاوݨ والی دھی۔ اکبر دی برچھی، اصغر دا تیر، قاسم دے سہرے، غازی دے بازو، بھرا دیاں ضرباں، پتراں بھراواں دی مکاݨ جھل بی بی آہدی ہے، نہ وے بابا، میرے پتر مارے تیری ولایت پچھے۔ جس بندے سویر توں لے کے ہݨ تک ماتم دا پرسہ نہیں پڑھیا، سر چا بی بی the واسطے میرے ولوں ویکھ۔ اللہ دی قسم، بی بی آہدی، میرے بھرا مارے تیری ولایت پچھے، پتر مارے تیری ولایت پچھے، مہمان کُس ڳئے تیری ولایت پچھے۔ بابا جے اکھ دے ٹٻیاں چ دھی ڳل پچھدا وی پچھ ٻچڑا۔ او بھکر والیا، میری سیݨ پیو دے ڳل وچ بانہیں چا پائیاں، اچا ویݨ کر کے آہدی ہے، پچھ شمر کولوں کیوں لٹیا ہس، ہائے تاج میری دھی۔ حوصلہ، حوصلہ، حوصلہ بابا، حوصلہ، حوصلہ، شالا جوانی ماݨے، حوصلہ سکھا لو۔ شالا بھیݨاں نصیب ہووے، شالا ماں پیو نصیب ہووے، اور شالا اس دکھ دے سوا کوئی غم نہ ویکھے۔ شالا میں پڑھ لواں، توں سݨ لویں۔ پچھ شمر کولوں کیوں لٹیا ہس، ہائے تاج میری دھی کبریٰ دا، میں ویندی رہی ایندا مار ݙتا، میرے سامݨے بابا صغریٰ۔ ہتھ نپ لو، ہتھ نپ لو، ہتھ نپ لو، جوان دے ہتھ نپ لو۔ نہیں، انج نہیں، شام ہو ڳئی ہے۔ جتنے مجمع وچ سید ہو، تاں بی بی the واسطہ، ذرا ہتھ کھڑا کرو۔ الحمدللہ، الحمدللہ۔ میں تہاݙی کنیز دا بیٹا، جتنے سید ہو، تہاݙی جتی حبیب رضا توں چنڳی ہے۔ ساؤنڈ والے بھائی، تھوڑی آواز زیادہ کر، مسائل میں پڑھݨے ہݨ لڳا۔